अज़ीज़ तलबा अस्सलाम वालेकुम। ये हमारे पास क्लास 7 एक्सरसाइज नंबर 1.3 क्वेश्चन नंबर 2। ये पार्ट हमारे पास 3 है। इसमें क्या है, इसमें 1 2 3 1 2 3 रकमें हैं। ठीक है भाई, 3 रकमें हमने निकालनी है, हल सॉल्व करनी है। तो मैंने आपको पहले भी बताया, ये आपको बात मेरी पहले भी समझ आ गई। वही तरतीब है, बस जितनी रकमें भी हों। ये 3/4 साइन का पहले मसला हल करेंगे। प्लस माइनस माइनस, पहले ब्रैकेट को ऐसे हल करते हैं। ये प्लस का ना, ये प्लस माइनस माइनस, ये माइनस आ गई, फिर आप इसके साथ पहले ऐसे फिर ऐसे, प्लस माइनस माइनस, फिर प्लस माइनस माइनस, और फिर प्लस माइनस माइनस। ये रोला ख़त्म हो गई, ये टेंशन ख़त्म हुई हमारी, साइन वाली टेंशन ख़त्म की हमने। तो साइनों की मैं आपको फिर तरतीब भी बता देता हूँ। प्लस मल्टीप्लाई बाय प्लस प्लस होता है, प्लस मल्टीप्लाई बाय माइनस माइनस होता है, माइनस मल्टीप्लाई बाय माइनस प्लस हो जाता है। ये आप याद करेंगे, जैसे टेबल याद करते हैं ना, ऐसे याद करते हैं, ध्यान में रखें। ये बात समझ आ रही है। ये किसका अमल है, ये हमारे पास मल्टीप्लाई का अमल है, मल्टीप्लाई कर रहे हैं हम, ठीक है जी, ज़रब कर रहे हैं। अब हमने जी क्या करना है जी, अब हमने इन कैल्शियम लेना है, 4 5 और 20 कैल्शियम लेना जी। मैं नहीं पता करते हैं जी, टेबल वो जो कम अज़ कम 2 पे चले जाए, सब पे जाते तो अच्छी बात है, नहीं कम 2 पे तो जाए। 2 2 ज़ा 4 5 ऐसे लिखते हैं, ये 10 आ गए। अब 5 का टेबल ले जाते हैं, 2 को ऐसे ही लिखते हैं, 5 को 5 2 10, फिर 2 का टेबल ले जाते हैं, पूरी चलेगा जी। देखें जी, LCM 2 ज़रब 5 ज़रब 2, 5 उन्हें 10 10 उन्हें 20, क्या है जी, बड़ी लाइन लगाई, 20 नीचे लिख दिया। बात समझ आ रही है आप लोगों को। अब हमने क्या टेक्निक बताई थी, मैंने आपको पहले भी बताई है कि हमने 20 को अंदर रखना है और 4 पे डिवाइड करना है। एक तरफ से लगते हैं, इधर से लगते हैं, इधर चलते हैं भाई, मसला ही नहीं है। 5 चौकी 20, 5 आ गया, 5 को किस तरफ देना है, इधर से, इसके जो ऊपर नंबर है, 5 या 15, फिर माइनस। अब हमारे पास आ गया जी 20, 5 पे डिवाइड करेंगे, 4, ये 4 आ गया ना, 4 को हम ज़रब करेंगे, ये 8 आ गया। 20 का टेबल 20 पे एक ही दफ़ा, 1 टाइम। बात क्लियर है जी, आगे चलते हैं। अब थोड़ा सा बात समझने की कोशिश करें, क्या करना है जी। देखिए हमारे पास ये जमा का 7 है, 17 है, सॉरी 15 है, जमा का 15 है, जमा का 15 है, 15 है। इसको मैंने साइड पे लिख दिया। सेम, ये दोनों की साइन सेम है ना, -8 और -7, इनको मैंने अलहदा जमा किया, तो ये कितने हो गए, -50। सेम साइन सम, ये जमा की थी, इसको उनमें जमा नहीं किया, सेम साइन को हमने जमा किया। अब मसला ये, हमारे पास जमा के 15 हैं और एक तरफ मनवी के 15 हैं, तो ये आप इसमें कट गए। आपको पास 15 रुपये से आपसे किसी ने 15 रुपये ले लिए, तो आपके पास क्या बचा, 0 बचे, 0/20, और ये फिर आंसर नंबर आ गया 0। आगे चलते हैं जी। मुझे उम्मीद है कि आपको मेरी बात समझ आ रही होगी। अब ये हमारे पास रकम है, हमारे पास क्वेश्चन नंबर 2 का पार्ट नंबर 4 है। देखें ये हमारे पास लगा, फिर माइनस का मसला हल करेंगे। इसके नीचे हम बटन 1 कर सकते हैं, हमने कर लिया, ये हमने बटन 1 कर लिया। इधर मैं बड़े पेन से लिखता हूँ ताकि आप सब समझ आए। तो ये आ गया -20/1, प्लस माइनस माइनस, ये प्लस का है ना, इसको हम प्लस का ही रखेंगे, ठीक है जी। अब देखें, प्लस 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 माइनस माइनस, और प्लस माइनस माइनस, 4/15 आ गई, ठीक है जी, 4/15 आ गई। अच्छा जी, अब हमारे पास नेक्स्ट स्टेप आपको याद होगा, क्या होगा जी, इन सब का एलसीएम लेंगे, इन सब का एलसीएम। 1 का तो खैर नहीं, 11 और 15 का एलसीएम ले लेते हैं। 1 तो 1 ही होता है ना, 11 कर लेते हैं, मेरे 15 ऐसे ही लिखती है। 3 का टेबल, सॉरी ये 1 आ गया ना, ये 1 आ गया, 5 आ गया, 5, LCM, LCM कितना होगा जी, 11 ज़रब 3 ज़रब 15, तो कितना होगा जी, 15।
135 ہو جائے گا. دیکھ لیتے ہیں جی یہ کتنے دفعہ یا 33 ہو گیا. یہ دیکھیں 33 یا 33 ضرب 5. ہم ضرب کر لیتے ہیں. ہم جیسے ہم ضرب کرتے ہیں, اگر پڑھا نہیں آتا تو ضرب کر لیں. 5 سے 15 حاصل ہے 1, 5 سے 15 1 16, 165 ہو گیا. سمجھ آئے گی. تو یہ ہم لمبی لائن لگائیں گے. 165 کو ہم نے لکھا. ایک کا ٹیبل 165 میں دے جائے گا نا, تو اس 165 کو ہم نے اس کے ساتھ ضرب کرنا ہے. یہ کیا کریں گے جی 165 ضرب 2, 5 دن 10 16 6 دن 12 13 اصل 1. تو یہ ہوگا جی کہ مائنس کے 330. یہ پلس آ گیا. 11 کا ٹیبل ہم دیکھتے ہیں جی کتنے دفعہ جا کر چیک کر لیتے ہیں. 11 کا ٹیبل ہم یہاں پہ چیک کر لیتے ہیں. ٹھیک ہو گئی. ادھر کر لیتے ہیں. 165 کو ہم نے ڈیوائڈ کرنا ہے 11 پہ. ایک دفعہ کتنے بچے جی ہمارے پاس 5 11 15 دفعہ. 15 کو ضرب دیں گے 7 سے 15 17 105 ہوتا ہے. نہیں تو ضرب کرنے ہیں. اب دیکھتے ہیں جی. اب ہم نے 165 کو 15 پہ ڈیوائڈ کرنا. 15 کو 15 ایک بچا اوپر سے 5 آیا. 5 کو 5 کتنی دفعہ کیا 11 دفعہ. 11 کو ضرب دینا ہے 11 4 14. اب دیکھیں جی تھوڑا سا سمجھے بات کو. سیم سائن کون سی ہے؟ یہ بھی سیم ہے اور یہ سیم. ان کو جمع کریں گے ایک جیسی علامتیں. سیم سائن سم ہوتی ہے. سیم سائن سم ہوتی ہے. -330 اس میں ہم نے -44 کو جمع کیا. یہ 4 آ گیا. یہ ہمارے پاس 7 آ گئے اور یہ 3 یہ آ گئے ہمارے پاس مائنس کے. یہ دو جمع ہو گئے نا ایک جیسی علامتیں. لکھ لیتے ہیں آپ کو ادھر سمجھ آ جائے. اور جمع کیا گیا اس میں 105 بٹا 165. اب کیا کرنے یہ تو مائنس کے اور 105 کس کے پلس کے. تو ظاہر ہے اس کے نیچے میں اگر 105 لکھتا ہوں پلس کے تو ڈفرینٹ ہے نا. سیم سائن سمجھیے. اب سم تو نہیں ہوئے مائنس ہوں گے. پلس سیم ہوتے ہم نے جو سیم سائن تھی نا ان کو ہم نے جمع کر دیا. یہ کیا تھے اب یہ مائنس ہوں گے. ایک پلس کا ایک مائنس کا ہے. تو وہی سم طریقہ ہے جی. دیکھو ادھر سے جائیں گے. یہ 14 ہو گئے. یہاں پہ بچے 6. یہ 6 بچے بیٹا. تو 14 میں سے 9 بچے. یہاں پہ 6 بچے. 2 میں سے 1 نکالا تو 3 میں سے 1 نکالا تو 2 بچے. یہ مائنس کے زیادہ ہے. زیادہ مائنس کے نا تو جو زیادہ میں سے نکلے تو پھر زیادہ وہ اس کا جواب آئے گا. تو ہمارے پاس آ کر جو ہے -279 بٹا 165. یہ آپ کو بات میں سمجھ آ رہی ہے. مجھے امید ہے کہ آپ بڑے اچھے طریقے سے سمجھ رہے ہوں گے. تو یہ آپ نے کرنے جی توجہ سے. یہ ہمارا سوال ہے ایک دوسرا. ہم دیکھیں یہ مائنس کے کلاس 7 سے اور ایکسرسائز نمبر ہمارے پاس 1.3 ہے. اس کو ذہن میں رکھیں. اور اب یہ کہتا ہے سبٹریکٹ کریں تفریق کریں. پہلے میں نے کہا تھا جمع تھا تب کہتا ہے کہ اس کو اس میں سے تفریق کریں. تو اس کو تفریق کرنا ہے نا. تو اس کو رقم پہلے رکھیں. جس کو تفریق کرنا ہے سائڈ پہ لکھتے ہیں. اس کو اس میں تفریق اس کو پہلے رکھیں. اس کو بعد کیونکہ اس کو تفریق کرنا ہے. اس کو مائنس کرنا ہے. بعد میں یاری ان دو کا ایلسیم لیتے ہیں. ان دو کا ایلسیم آ گیا جی 4. 2 کا ٹیبل 2 پہ کتنی دفعہ جائے گا 4 پہ 2 دفعہ. اور دیکھیں جی 4 پہ ٹیبل آیا 2 دفعہ. 2 تو نہیں 4. 2 4 کا ٹیبل 4 پہ 1 دفعہ. 3 ہو گئے. تو کیا وجہ ہمارے پاس دیکھیں نا. جمع کے 2 تھے مائنس کے 3 ہے. اب دیکھیں 1 جمع 2 جمع 1 مائنس 2 مائنس 3 مائنس. یہ دیکھو جو آپ نے پلس میں پیچھے کیا بچا -1 مائنس بچ گئی. مجھے امید ہے کہ آپ کو میری بات سمجھ آ رہی ہوگی. آگے چلتے ہیں تاکہ آپ کو بات سمجھ آئے. ایک سوال اور بھی کر لیتے ہیں. دیکھیں پہلے مائنس کا مسئلہ حل کرتے ہیں جی. دیکھیں جی کیا کرنا ہے جی 5 بٹا 8 مائنس مائنس پلس 7/6
6. اب 6 کا اور 8 کا ایلسیم لیتے ہیں. 3 4 3 4 2 2 اور 2 ایک ہو گئی. کیا ہو 4 4 ہو گیا 12 24 ہو گئے جی. یہ کہتے ہیں بھائی 2 3 6 6 دو 12 12 دو 24 ہو گئے. 24 یہاں لکھ دیا جی. اب 24 کو اندر رکھیں گے اور 8 پہ ڈیوائڈ کریں گے. 8 3 24. اس کو پھر ہم اسے 6 کو 24 پہ 6 کو ڈیوائڈ کریں گے تو کتنی دفعہ 4 دفعہ. 4 کو ہم اسے رکھو 7 چوکے 28. اب 15 اور 8 کو ہم جمع کر لیں گے. دیکھیں 15 جمع 28 کو جمع کرتے ہیں. 8 5 13 ایک کیری آ گیا تو یہ 43 ہوگا جی. یعنی 43/24 ہوگا جی. اب آپ کو یہ 2 سوال ہیں. یہ اگر آپ خود ٹرائی کر لیں گے یا میں ہی فٹافٹ کروا دیتا ہوں. چلیے میں ہی آپ کو کروا دیتا ہوں فٹافٹ. تو دیکھیں پلس مائنس کا پہلے ہم مسئلہ کرتے ہیں حل. پلس مائنس مائنس 3/5. دیکھیں مائنس مائنس پلس 4/9. سب کی ٹیکنیک سیم ہوتی ہے. اس کے نیچے بٹا میں نے 1 کر دیا. پلس مائنس مائنس 2 آ گیا. یہ مائنس مائنس پلس ہو گیا 7/8 ہو گیا. اب ان دو کا ہم نے ایلسیم لینا ہے. 5 اور 9 کا ایلسیم لیتے ہیں. 5 ایسے ہی لکھ دیا. 9 بچا. 3 آ گیا بیٹا. 3 3 9 3 1 3. تو یہ کتنا ہو جائے گا جی ہمارے پاس 3 3 9 9 5 45 45. اب 5 کا ٹیبل 45 کو اندر رکھیں گے اور 5 پہ ڈیوائڈ کریں گے تو 9 دفعہ. 9 کو ہم اس سے ضرب کریں گے. 9 3 27. ٹھیک ہوگا جی. جمع 9 کا پہاڑا کتنی دفعہ جائے گا 9 5 45. 5 کو ملٹیپلائی کرنا ہے اس سے. 5 چوکے 20. اب دیکھیں نا جمع مائنس کا 27 ہے جمع کا 20 ہے تو کیا کریں گے. ایک سیم سائن تو نہیں سم تو نہیں مائنس ہی ہوں گے. تو مائنس یہ ساتھ میں تو علامت کس کی ہے اس کے نمبر آئے. یہ بڑا نمبر ہے نا. تو -7/45. تو ان دو کا بڑا ایلسیم 8 آ جائے گا. ایک کا ٹیبل کتنی 8 دفعہ جائے گا نا. دیکھیں نا 8 کو اندر کا ڈیوائڈ کرتے ہیں. 8 1 8. 8 کو ہم نے اس سے ملٹیپلائی کیا تو -16. 8 کا ٹیبل 8 پہ ایک دفعہ. 7 کم 7. اب یہ مائنس کے 16 ہو گئے اور پلس کے 7. اب مجھے بتائیں ان کی سیم سائن تو نہیں ہے ڈفرینٹ سائن ہے تو مائنس ہوں گے. 7 تو یہ ہمارے پاس 9 بچ جائے گا. صحیح ہے نا. اتنے بچتے ہیں نا. دیکھیں 9 10 11 12 13 14 15 اور 16 مائنس کے زیادہ ہیں. -9/8 یہ ہمارا آنسر آ گیا. مجھے امید ہے کہ یہ آپ کو بات سمجھ آئی ہوگی. اس کو بار بار ویڈیو کو دیکھیں اور پھر پریکٹس کریں. انشاءاللہ آپ کو سمجھ آ جائے گی. نیکسٹ ویڈیو میں ملتے ہیں. اللہ حافظ.